لہتے چہ شجاع تریں بلوچی چوکاں، سانڈتریں فرزندان بلوچاں یہ مبارزات ادامہ داتن و قربانی دئیگ شروع کو پہ بلوچستان نیشنلزم واسطہ۔ When Yusuf Magsi was in London and had temporarily lost his link with the nationalist movement at home, کہ وہدے کہ یوسف علی مگسی لندن ءَ ات و موقتی طور پر وتی رابطہ گوں یہ جہدا ملی گرائی ءَ گار داتگ ات۔ The mantle of the leadership fell on Abdul Samad Achakzai and Mir Abdul Aziz Kurd. گڑا ہمے دوران ءَ عبدالصمد اچکزئی کہ یک پختونے و میر عبدالعزیز کرد، کرد بلوچ، عبدالعزیز کرد، یہ دوئینان کوپگاں لیڈرشپ، رہبریت یہ بلوچ ملی گرائی ہمے دوئینان کوپگاں کپت۔ ہرچند کہ پدا آئی واتر کو، انچو کہ من گوا پیسرا، میر علی مگسی گڑا پدا 8 ماہ، 6 ماہ چنچکا نندیت، پدا واتر کن کئے و بلے وتی جان از دست دن کوئٹہ زلزلہ۔ Under their joint leadership، ہواری رہبریت ءَ مسٹر واجہ کوردئیگ ءَ و اچکزئی ءَ، the movement assumed an all Balochistan dimension. گڑا یہ دوئیں پرچکے کہ پختون ات کہ بلوچی شیا پوریں بلوچستان پوشش دات۔ برخلاف، یعنی یہ پوریں بلوچستانی جہدی بنت۔ پچی دوئیں قوم زند گوازینگ اتاں بلوچستان ہما وہداں نا۔ Under the, okay. Defying all the adversities and caring little for personal safety, a small band of young nationalists led by these two stalwarts challenged both Kalat's dominant tribal oligarchy and British colonial authority in Balochistan. گوشی ایشاں علیرغم تمام مشاکل کہ است انت، وتی سلامت پرواہ چہ بغیر یک گونڈیں گروپے چہ نوجوان و جواناں ملی گراہاں کہ بہ واقع ایشاں وتی وچاراں چو مک ءَ مک داشتگ ات بر علیہ برطانیہ ءِ حکومت ءَ ہوار ہور گوں یہ ٹرائبل، یہ اولیگارشی ءَ، یعنی قبائلی اولیگارشی ءَ، قبائلی سرداری نظام خلاف ءَ و برطانیائی سسٹم ءَ ہور، اشاں انچو گوں سانڈی گوں بہادری ہور ءَ دوئینان گوما جنگ اش دا۔ They used all the means، پہکیں ابزارش کارمرز کتن، at their disposal، کہ آیاں آیان دسترس اتن، pamphlets، بروشور و نشریات وغیرہ گونڈیں، آرٹیکلز، روزنامہ توکا آرٹیکلش نوشت، the statements in the print media and so on، و اسٹیٹمنٹس نوشت مچی اخباران توکا، روزنامہ مطبوعاتان توکا۔ In British Balochistan, Lahore, Karachi, and other places outside Kalat State to spread their message as far and wide as possible. لاہور، کراچی، برطانیہ بلوچستان و ہر جا و ہر کجا ڈن چہ کلات ءَ حاکمیت گہتر۔ شما وتی کار داما داتاں ہر کجا نبشتش۔ عبدالصمد خان and Mir Abdul Aziz were frequently in and out of prison, but that didn't stop the forward march of history in Balochistan. گوشی عبدالصمد خان و میر عبدالعزیز کرد مدام گرفتارش کت، زندانش کتاں، بلے اشیاں یہ زندانی و گرفتاریاں تاریخ رفتار دیمروی تاریخی بلوچستان ءَ داشت نہ کت۔ یعنی تاریخ روان ات، دیما مارچ کنان ات، دیم پہ دیما۔ محمد حسین عنقا، محمد نسیم ٹلوی، Aslam Khan Achakzai and other patriots worked tirelessly to keep the movement alive. شہ اسلم خان اچکزئی و وغیرہ و نسیم ٹلوی و حسین عنقا، ایشان درستاں خستگی ناپذیر بغیر دمبرگا کار کت کہ زندگ بدارن یہ جہد و زرنبشتا۔ And daunted by the hardships they faced and the persecution of the state government and British administration, the Baloch and Pashtun youth rallied to the nationalist cause. گوشی اشاں ہاں تچک تچک بغیر چو پروشا، علیرغم باوجود شک مشکلات سختیاں ہستا، ہاں چو تچک تچک نترستش چہ گرفتاری و تعقیب و کلات ء گوں برطانیہ ء حکومتی کارروائیاں بلوچ و پختونانی جواناں وتی ہدف ملی گرائی دنبال کت۔ The British colonial administration had clamped a total ban on all kinds of political activities in British Balochistan. برطانیہ وہدے کہ یہ حالات دیتن گڑا یہ زبردستیں کریک ڈاؤن کتی، ممنوعی اعلان کو ہر دابیں سیاسی جد و جہد بلوچستان ء، برطانیہ بلوچستان ء، یعنی برٹش بلوچستان، جنوبی بلوچستان تقریباً۔ As long as the British remained in the subcontinent, they saw to it that no non-Indian political leader ever set foot on the soil of British Balochistan. گوشی تا وہدے کہ برطانیائی شبہ قارہ تہا ہستتاں، اشاں انچو مواظب تاں کہ یک ہندوستانی مزنیں سیاستدانے کہ مزنیں پجارے ہستی، بلوچستان ء ہاکا پادا ایر مکن۔ مزنیں پجار شہ مہاتما گاندھی، نہرو، نزانوں وغیرہ وغیرہ، ما ہا لیول کہ یعنی شناختش ہست بران۔ ہچبرش نشت کہ یہ بیان بلوچستان۔ خان عبدالغفار خان، یا خان عبدالغفار خان was expelled from Balochistan on several occasions. Khan عبدالغفار خان باز برا لوٹ بلوچستان بیائے، بل گپت و گلینتش۔ On several occasions، بازیں بریا ہمے کارش کو۔ Once، یا برے، while addressing a public meeting, he was physically assaulted by hired hooligans. یا برے و عملاً گوں وتی گونڈایاں بے احترامی اش کو آیا و یعنی جسمانی طور پر آزارش دا، یعنی گویا کہ ٹیلانک میلانکش دات و بے عزتش کو۔ Although Khan Sahib escaped miraculously، ہرچند کہ خان صاحب معجزہ آسا وتی جان در برت چہ گونڈان دستا۔ Mir Muhammad Amin Khosa, a close associate of Yusuf Magsi، گوشی میر محمد امین کھوسہ یک نزیکیں سنگتے یوسف مگسی ء، who was a member of the Sindh Assembly from Jacobabad، کہ یک ممبرے ء سندھ مجلس ء چہ جیکب آباد ء، was so seriously wounded، ہمے رنگا زخمی بیت، ٹپیگ بیت، ہمے رندا کہ گپار خان تات انچو ٹپیگ بیت کہ that he spent the rest of his life in deep agony and pain، کہ وتی گڑا زندگی بر ایشی ء انچیں ٹپ چست کو کہ زندگی بر ایشی ء یہ وحشت ترس جانا است تو ایشی ء درد گوما زندگی کت و رنج گوما زندگی بر ایشی ء سکش جا ہمے گونڈایاں۔ Doctor Gothiram, President of the Indian National Congress, Sindh Province۔ گوشی ڈاکٹر گوتیرام رئیس کنگرہ ملی ہند در ایالت سندھ، who was also present in the meeting، ایشی ہمے رنگا، ایشی ہم حضور است ہمے میٹنگ ءَ کہ عبدالغفار خان آتکا، was attacked with an axe and was severely injured. چوپتگ تک تپرے سرگا اشیگا، انچو ہمے تپرا چو اشی زدگ زامبیل کتگا، تپرے جتگ تے ہمے مردا سرگا، رئیس حزب ملی کنگرہ ہند۔ Anyone with even a button مد خدار pinned on his shirt was liable to be arrested. گوشی ہر کسی کہ یا بٹنے چہ خدارا پیم بیتن، خدار منظور چی؟ احتمالاً ہندی سمبل آزادی چیزی انچی۔ ہرچی چیزے کہ حتی بٹنے اندازہ خدارا وتی پشکا بلچینتینے، آیش گپت گرفتار گپت۔ احتمالاً یہ انچی چیزے ہندوستان ءَ حزب کنگرہ ءَ مہاتما گاندھی لیڈرشپ ءَ یہ پیم کتا بیتا۔ احتمالاً انچیں چیزے یا سمبولے بیتا آزادی واسطہ۔ من نی نزاناں خدار چیا گوشی۔ بلے چیز احتمالاً سمبولے بیتا آزادی ءِ۔ حتی گوشی بٹنے اندازے وتی کسگانش بلچینتے آ مردش گپت۔ انچو سختش کتگ۔ گڑا آ مرد ہر کس کہ لچتگ اشی بٹنی ہمے رنگ ءَ، was liable to be arrested، گڑا آئی قابل ات کہ آ گرفتار ببیت۔ The iron curtain the British built around Balochistan was so impenetrable that no ordinary person, leave alone political leaders۔ گوشی یہ آسنیں پردگے کہ برطانیائی حاکمیت بلوچستان ءِ دورہ کشتگ ہمے رنگ ءَ غیر قابل نفوذ ات، حتی پہ عام مردماں، leave alone political leaders، آیاں سیاسی رہبراں تو یلو کن، عام مردم واسطہ مشکل ءَ، even felt safe visiting Balochistan. یعنی عام مردم بلوچستان توکا چہ ڈن آتک نہ کت۔ مشہوریں لیڈراں سیاسیاں تو انگہ بیل۔ And if anyone dared، اگر کسی ءَ جرأت کتیں یہ کار بکرتیں بیاتکیں بلوچستان تہا، he met with the same treatment as Ghaffar Khan, Khosa and Ghotiram. گڑا اگر یکے ءَ جرأت بیتیں و بلوچستان پترتیں بیاہتیں، گڑا ہما رنگش کو کہ غفار خانش کرتگ ات و کھوسہ و ہما واجہ گوترام کہ تپرے چوپتگ ات سرا۔ ہمے رنگش کتا۔ If and when، اگر یا وہدے، anyone from Balochistan made the mistake of issuing a press statement or involved himself in any kind of political activity outside Balochistan، اگر یا وہدے ہر کسے چہ بلوچستان اشتباہاً یک ایشوی مطبوعات توکا بنوشتیں، رد کپتیں، کار بکتیں یا بہ شکل سیاست درگیر کتیں وتارا، فعال سیاسی فعالیت یا ڈن چہ بلوچستان، he faced the harshest punishment when he came back home and even his family members were not spared. گڑا ہر وقت پدا واگشت کتیں پہ بلوچستان، چہ مثلاً گوشتیں پنجاب، سندھ، ہندوستان، ہر جا درگیر فعالیت سیاسی بیتیں و پشت درتیں بیاتکیں پہ بلوچستان گپت تیش، گڑا حتی آئی خانوادانی مردمش ہم معاف نہ کتاں، آئیشن گپت و آزار داتاں۔ پہ بلوچستان سختی اش کتگ سیاست۔ Boys hailing from Balochistan studying in Punjab, Sindh or NWFP suffer the same fate if they indulge in political activities. واجہ گوشی کسانیں جوان دانشجو پنجاب ء سندھ ء سرحد پختونخوا علاقہ، NWFP، سرحد پختونخوا مقصد ہے۔ آہاں ہمے رنگ ء اگر سیاسی فعالیت ء درگیر بیتیناں، حالش ہمے رنگ آیا پرک نہ کت، دلسیاہش کت و جت و بست انتش۔ The promulgation of Government of India Act of 1935 opened a window for limited and controlled political activity in the territories of British India. گوشی ہندوستان گورنمنٹ یک قانون، یک سیاسی کارروائی کہ پاس بی 1935 ءَ، ایشی ءَ یک تاکے پنجرے پچ کو، ہرچند کہ محدود و کنترل شدہ، بلے بہرحال پہ سیاسی فعالیتاں واسطہ ایشی ءَ کلاً ہمے ہندوستان ءِ گورنمنٹ ءَ کہ یہ کار کت سیاسی رفتار واسطہ کمکے آزاتی داتی، ایشی ءَ بہرحال تاثیر اش در تمام شبہ قارہ ہند ءَ ایشی ءَ اثر کت۔ 1935 ءَ ہندوستان ءِ اسمبلی ءَ یہ چیز پاس کتگ۔ With it also came the release of several political prisoners from jail. گوں ہمے قانون کہ ہند گورنمنٹ ءَ پاس کتگ کہ آزادی سیاسی بہ بی، گڑا جیل ءَ چہ بازیں مہلوک کہ آہاں ہلاس بیت و دراتکن چہ جیل ءَ۔ They included Abdul Samad Khan Achakzai and Abdul Aziz Kurd. عبدالعزیز کرد و عبدالصمد اچکزئی ہم چہ زندان ءَ آزات بیتن۔ They wasted no time in seizing the opportunity. گڑا یہ کہ انچو دراتکن، ہیچ ٹیم خراب نہ کت، چہ دوارگ وتی سیاسی رفتار شروع کتن کردار۔ However limited, ہرچند کہ محدود، provided by the 1935 Act to engage in political activities. ہما مطابق قانونے کہ 1935 ءَ ہندوستان ءَ پاس کتگ اسمبلی ءَ، ہما قانون تحت، ہما قانون ءَ ہرچند کہ محدود، بلے شم سیاست پدا شروع کو وہدے چہ جیل ءَ دراتکاں۔ They embarked on the task of giving a definite structural shape of their loose and disorganized political initiatives. ایشان چون کو گڑا یک شکل و شمایلے دا وتی ہمی سیاستاں، وتی فعالیتاں کہ ادا اودا شنگ و شانگ اتاں، ایشش جمع جوڑ کتاں۔ گڑا جمعش کتاں، کمو سیاسی ترش کو، وت رفتارش سازمان یافتہ تر کتاں۔ For the first time in Balochistan's history, پہ اولی رندا بلوچستان تاریخا، the foundations were laid of two political parties. فونداسیون ایر کنگ بی پہ دو بلوچی حزبا۔ عبدالصمد خان اچکزئی founded the انجمن وطن۔ عبدالصمد اچکزئی ءَ انجمن وطن، حزب انجمن وطن پایہ گذاری کت۔ فادرلینڈ پارٹی یا پہ انگریزی حزب سرزمین پدری۔ البتہ چو نہ، موضوع انجمن وطن یہ معنی نہ دا، بلے وہ انگریزی لکھتے فادرلینڈ پارٹی۔ In British Balochistan, در برطانیہ، برٹش بلوچستان توکا یہ انجمن وطن ایر کو۔ In a convention held in Sibi, یہ کنونشن کہ سبی توکا گرگ بی on 5th February 1937، فروری 1937، Mir Abdul Aziz Kurd and his comrades formed the Kalat State National Party. سبی توکا 1937، 5 فروری ءَ عبدالعزیز کرد صاحبا ہم دگہ حزبے اڈ کو بنام چے؟ کلات اسٹیٹ نیشنل پارٹی۔ حکومت کلات ءِ حزب ملی حکومت کلات، KSNP، with Mir Abdul Aziz Kurd as president. میر عبدالعزیز کرد بہ عنوان رئیس ہمے حزب۔ It is obvious that in the conditions then prevailing in Balochistan, the aim and objectives of the two parties would be more or less identical. چی ظاہر ایں، آ روچی شرائطاں بلوچستان ءَ گوں آ وہد ءِ خیال، منچی حالاتاں ہر دوئیں حزبانی مقصد و اہداف یک اتاں۔ باز کم، more or less identical. کم باز یک اتاں۔ Struggle against colonialism، مبارزہ بر علیہ استعمارگری، and imperialism، imperialism، on the one hand، یک نیمگی، and against the oppressive hegemony of the Sardars on the other. و یہ ہژمونی سردارانی بالادستی و امپریالیزم بریتانیا، یہ دوئیں ہورا ایشاں دنبال کتن، یہ ہر دوئیں حزباں کہ سردارانی بالادستی و بریتانیا استعمارگری و امپریالیزم was a common theme in the programs of both parties. یہ وجہ یہ دوئیں حزبان توکا یہ مشترکیں شعارے وت، تمائی ات، یک واہگے وت۔ The manifesto of KSNP, published on 1st April 1937, contained the following salient points. گوشی مانیفیسٹ KSNP ءِ کہ 1 اپریل 1937 ءَ شنگ بوت، یہ اہدافی مان اتن بطور آشکار۔ یک، all the Baloch should be united by eliminating the differences among them. سجہیں بلوچ باید انت کہ تپاک بباں گوں وتی اختلافاتانی دور کرتنا، یعنی ہر دابیں اختلافش ءَ دورش بکنن و پہکیں بلوچ تپاک باں۔ یہ اولی پوائنٹ ات شانی حزب ءِ۔ دومی پوائنٹ، we the Baloch, ما بلوچ، have a glorious past, مارا یک پر افتخاریں گوستے ہستیں، گذشتہ پر افتخاریں مارا بلوچاں۔ With excellent traditions, گوں یک شانداریں سنت و عادت و عرفی، but are deprived of our national rights, بلے مارا چہ مئے حقوق ملی گرگ بیتگاں۔ سیمی point, the central government of Balochistan should be a responsible government consisting of the elected representatives of the people. سیمی ایش انت کہ حکومت مرکزی بلوچستان ءَ باید انت کہ مسئولیں گورنمنٹے بہ بی، یک حکومت مسئولے بہ بی، شامل بہ بی منتخبیں نمائندہانی، نہ کہ یہ رنگا ہینڈ پکڈ ببن، پلان سردار و پلان سردار و پلان۔ باید منتخب ببن، مردمش ووٹ بدین، برو مجلسا، ودا قانون سازی بکنن۔ With the Khan of Kalat as a constitutional head. و خان کلات چی ببی؟ مستر ببی، قانونی مستر بی، انچو کہ برطانیہ ملک چطور ہیں، یعنی قانون فقط سمبل اسٹیٹ بی بلوچستان ہے۔ چارمی point, the central government should be the custodian of the Baloch traditional heritage. حکومت بلوچستان باید نگہبان ببی بلوچانی گوستگیں میراث ءِ، پاسبانی بکنت، نگہبانی بکنت چہ بلوچ ءِ گوستا، میراث فرہنگی ءَ و ہرچی کہ آئی ءَ ہیریٹیج، آئی تمامیں، آئی ویلیوز، آئی ارزشان بلوچ ءِ۔ دگہ point, the state should be strengthened. حکومت باید بلوچستان ءِ قوی تر ببی، strengthen enough، انچو قوی ببی، to play its significant role in the family of nations. امیرگی قوی ببی کہ وتی نقشہ در یہ اقوام توکا ادا کت بکن، مثلاً سندھ، پنجاب و یہ کہ ہندوستان توکا درا ہستن، یعنی انچیں حیثیتے ببیتے کہ وتی نقشہ یا حکومت ادا بکن، یک رولے ببیتے، انچو اثر نشتہ سمپل سمپل۔ Balochistan is not the slave، پدا دگہ پوائنٹے، بلوچستان کسی غلام نہ ہیں۔ Balochistan is not the slave of the British government. Balochistan بردہ برطانیہ حکومت نہ ہیں۔ Rather, the British have acquired facilities through friendly agreements. انگا بلکیں برطانیہ ءَ فائدہ چست کتا گوں نبیسگاں وتی عہد نامہ دوستانیاں چہ مارا برطانیہ فائدہ اژ ما چست کتا، نہ کہ ما برطانیہ غلام ہیں۔ Hence, نتیجتاً، our national integrity shouldn't be destroyed. مئے ملی غرور و وتواجہی نباید چہ بین بروت و باید مارا برسیت۔ آخری point, Balochistan is as much a separate land as is Iran and Afghanistan. Balochistan ہمے رنگا یک آزاتیں ملکے، انچو کہ ایران، انچو کہ اوغانستان، ہچ پرکے نہ کنت، ہمے رنگی آزات انت۔ Though the Sardars had Balochistan in their iron grip, ہرچند نی آ پوائنٹ ہلتا۔ ہرچند کہ سرداراں بلوچستان وتی آہنیں دستان تہا داشتگ ات، نفوذ آہنین توکش داشتگ ات، they remained subservient to and dependent on the British administration. ہرچند کہ سرداراں بلوچستان وتی دستان تہا مچان توکا داشتگ، بلے وت غلام تاں برطانیہ ءِ حاکمیت ءِ و محتاج تاں ہماوانی پیسہانی گو، زرانی گو، چاپان ءِ۔ While the first and foremost among the early demands raised by KSNP was the expulsion of the British. گوشی، ہمیرگی ہمے وہدا کہ بلوچستان ءِ ہمے حزب ءَ KSNP ءَ درخواست کو کہ واجہ they were equally emphatic on the replacement of the Sardari system with a democratic alternative in which the people should be able to exercise their will. گوشی ہمیرگی گڑا بلوچستان ءَ یہ پرچہ سردار، برطانیہ ءِ غلامی اش کو سرداراں و بلوچان سرا بچکو ظلم اش کو، ظالم تاں بچکو ہر چیز آن اختیار توکا، بلے وت غلام تاں۔ نی یہ حزب KSNP ءَ ہمزمان جنگ چیڑ دا، چیڑنتی جنگ چست کتگا، ہم برخلاف برطانیہ و ہم برخلاف سرداراں۔ یعنی آئی واسطہ فرق نہ کو، پرچہ دوئیں نہایتاً یک تاں نا۔ شاہ لوٹے آن سرداری نظام چست بکن یا حکومت ملی دموکرات سیکولر ایر ببی بلوچستان۔ خان کلات بہ عنوان سمبل حاکمیت بی۔ بلے یہ دوئیں ہوریگا گوشتے کہ دوئیں برباد باد بباں۔ و حکومت برسی to exercise their will through their chosen representatives. و دموکراتیکیں الٹرنیٹیو یہ ببی کہ مردم بلوچستان ءَ ایکسرسائز بکنن وتی واہگاں گوں ہما نمائندگانی کہ آیاں منتخب کنن۔ There were also other demands such as، انچو ہست دگہ تقاضاش ہست میرگیں، jobs in Balochistan only to those who lived in Balochistan and not to outsiders. و کار شغل چیز بلوچستان ءَ باید بلوچان دئیگ ببی اولی درجہ و نہ ڈنی مردمان۔ The wealth، ثروت، and resources of Balochistan، و منابع بلوچستان، for the benefit of the people of Balochistan and elevation of the status of British Balochistan to that of a province. واجہ اگاں ثروتی منابع بلوچستان توکا ہستیں، آ بہ نفع مردم بلوچستان کارمرز کنگ بی تا ایشی چست کنگ ببی، آ برٹش بلوچستان ءَ گوشگ ءَ نا، یہ بچکا جہلی علاقہ آں۔ آیانی ثروت و آیانی منابع بہ نفع ہما مردمان ہما علاقہ آں کار برگ باں و ایشانی اسٹیٹس بہ عنوان یک استانی برو برز، انچو اشکا برٹش بلوچستان مانانی، یہ ببی جز از حکومت ہما کلات، ایالت ببی، استان ببی چہ ہما کلات ءَ۔ ایلیویٹ بی، برز ببا ایشی وتی حیثیت ءَ۔ In an incredibly short time، یک گونڈیں زبردستیں، یعنی سکیں گونڈیں وہد یا بل، the two parties succeeded in drawing public support for their programs throughout Kalat, Balochistan. یہ سکیں گونڈیں ناقابل قبولیں تصوریں گونڈیں وہدیا یہ دوئیں حزباں پوریں بلوچستان ءَ وتی It was a remarkable achievement، زبردستیں دستاورد ات، indeed، حقیقتاً کہ مزنیں دستاورد ات، in the given conditions، آ شرائطاں آ روچ ایگاں، آ روچیں شرائطاں مطابق یک زبردستیں دستاورد ات۔ Understandably, the Sardars did everything in their power to prevent these parties from making inroads into their tribal dependencies. گوشی ظاہریں سرداراں ہر کارے کہ دستا بیت کتش کہ یہ دوئیں حزب آیانی علاقہ تہا کامیاب مباں و ایشان جلوش گپت، پرچہ کہ زانتش کہ زانت و آگاہی آیانی تہا بیئے، مردم روشن بباں، گڑا آیانی ہبرا نگراں و درو لگاں ملی گرا شعار دئیگ و آزاتی۔ ایشانی شروع کو مقابلہ، یہ احزاب آزادی خواہ ملی گرا۔ They didn't allow the Formation of party units in their areas of control. احزاب چش نشتن دفاتر کہ پچ ببن آیانی علاقایاں، درین سرداراں۔ ہر سرداری کہ بلوچستان ہستا، مثلا سب کن مثلا زہری، بگٹی، مری، نظام مینگل و انچو انچو برو۔ ہر ایک کہ وتی ایریا نشتن۔ یعنی چار پنچ نام کہ 100 سردار و 50 بلکہ نا۔ اکثر وتی نشتن۔ حزبش نشت دیمروی۔ But new winds of hope and promise had begun to blow all over the people, all over, and people everywhere could feel it. گوشی بلے ہرچند کہ سرداراں وتی جہد کو، بلے یہ نوکیں گواتی کہ امیدے، یہ نسیمے کہ آتکگ ات، دراہیں مردماں حس کو ہر کجا۔ شی حس اش کو کہ نوکیں، یہ نسیم نوکیں پیداگیں، واہگی گوں وشیں گونی۔ On the other hand, دگہ نیمگا، the British had become more pragmatic. آ دگہ نیمگا برطانیائی ہم کمو چو نی لگتگ تاں فکر کنگا، نی حقیقت پسند بیتگ تاں۔ چرتگ کہ نی زور زبردستی یہ زمانہ گوستہ۔ پریگمیٹک بیتگ تاں۔ عملگرا و عقلمند بنتگ تاں۔ اوکے۔ کجا بھی پریگمیٹک یعنی؟ گاردم۔ پٹ کرجن کجا، پریگمیٹک کجا بھی کلام؟ Okay, the British had become more pragmatic. They were quick to grasp the changing mood of the people. سک جلدی یہ تغییرش مردمان توکا حس کو۔ They pondered over the implications of the fast-growing nationalist movement and decided to adopt a few strategy. پگرش کو جلدی جلدی کہ یہ نیشنلیست ملی گرائی چہ کاری گوں آیان کنت و گڑا تصمیمش کہ یہ نوکیں استراتژی کار بند بکنن، کارمرز بکنن۔ The British political agent in Kalat, برطانیہ سیاسی ایجنٹ مامور کلات تہا، with his headquarters in Mastung, گوں یک ہیڈکوارٹر یا یک دگہ دفتر مرکزی مستونگ تہا، had been handling most of the affairs concerning the Sardars. ایشاں معمولاً یہ دوئیں جاگہاں کلاتک مستونگا سردارانی کاروبار ہمیں دوئیں چی کتاں، کاروائی دوئیں ہمشان کتاں۔ The Khan of Kalat had lost whatever little say he might have once had in their affairs. گوشی خان کلاتا باز کمی اثری اگر ہستا، ہمدا ہمیشی ہاں گار دات۔ اگر روچی چیز کہ ہستی، گپے انگریزان گورا مثلاً گپتش، گو یہ نوکیں پراگماتیکیں اپروچ اشانگا، ایشی ہاں گار دات۔ یہ کلاً بے اثر بی۔ The Khan of Kalat, okay. The British, برطانیاں، in their colonial wisdom, وتی ہوش استعمارگری، now deemed it advisable to restore the old relationship between the Khan and the Sardar. پرانی ایشانی ہوشیاری چیز بیتگ ات، گوشتے کہ سردار ء گو خان ء ایشانی رشتہ پدا چہ نوک مضبوط بکن۔ یہ مختلفیں علاقہانی سرداراں گو خان ء چہ دوارگ ایشانی رشتہ مضبوط تر ببی، بلکہ مردم شتے کنٹرول ببن۔ سستگ تن چہ یک دگرا۔ پیسرگیں بارن گوگ تو، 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 تو سستگ انت نا۔ Now the, okay. To restore the old relationship between the Khan and Sardar, the new strategy envisaged conferring on the Khan the status of chief of all Sardars. چونش کو یہ نوکیں اسٹریٹجی گوں خان کو پہکیں سردارانی سرکماش۔ In this way, گوئی کارا، The Khan and the Sardars would be persuaded to stop working at cross purpose and act in unison against the emerging political trends and forces. گوں یہ کارا مقصدش ایشی ات کہ سردار و خان بہ صورت متمرکز و ہدفمند و یکیا، یکسانیت خلاف ملی گرایی کہ نوکی چیز بیتگت عمل بکن، ہر یکی سر وت کار مکن۔ آیش کو سردارانی سردار، خان آف خانان، و ایشی بچکو زیردست بیتن کہ نی یک دگرا رابطہ بکنن، چون مقابلہ بکنن گوں نوکیں تفکر ملی گرایی کہ چست بیتہ۔ خیر۔ Correctly assessing the emerging situation, the British had the political agent hand over the charge of the Sardars back to the Khan. گوشی شر شر یہ نوکیں شرایط بہ درستی ایشان اسس کت برطانیاییاں، انالیزش کت و گڑا نتیجتاً وتی political agent, British had the political agent hand over the charge of the Sardars back to the Khan. واجہ یہ چارج سردارانی کہ چست کو خان آئی دا۔ برطانیہ وتی ایجنٹ ہستن، ایشان ہینڈ اوور کتن سردارانی کار، کاری پیسر سرداران طریقہ شان انجام داده، کلن چست کو داتنت خان کلات، خان کلات بچکو ایلیویٹ کو، کم بورتش بورزا حیثیت۔ The Khan of Kalat versus Kalat State National Party. نی خان کلات مقابل بی کلات حزب ملی کلات۔ One would find it hard to believe. یکی اصلا باور کت نکن مردم چو ببی، that the late Mir Ahmad Yar Khan, کہ مرحوم میر احمد یار خان، who became the Khan of Kalat in 1931 after the death of his father. اصلا ایش باور سخت مردم واسطہ کہ میر احمد یار خان خان کلات ببی، وہدے کہ پت مری 1931 کا۔ Mir Muhammad Azam Khan had all along shown a favorable inclination towards the nationalism movement. محمد اعظم خان ءَ وتی کمل و علاقمندی بہ نیشنلزم بلوچ گوما پیش داشت۔ After the formation of KSNP، ایشاں ما نپہم کہ چی واسطہ ایشی غیر قابل باور ایں۔ دیمتر گوشیت بلے پرچے مثلاً ایشی سخت ایں، ایشی باور کہ آئی پت مرتا، آئی جا مگری۔ آنی وت زان فکر ما زان ایشی۔ من زان چی واسطہ مثلاً ایشی سخت ایں۔ پرچے خان کلات و گوشی، one would find it hard to believe، یکی سخت مہلوک واسطہ باور کنگ، that the late Mir Ahmad Yar Khan، مرحوم احمد یار خان، who became the Khan of Kalat، کہ خان کلات بی 1931 کا، after death of his father، پت مرکا چہ رند، میر محمد اعظم خان had all along shown for، ایشی من نفہم شرط چی شی۔ After the formation of KSNP, he treated its leaders and workers with sympathy and understanding. وجہ یا یہ خان اعظم خان صاحبہ، ایشی ءَ سمپتی ہست گوں ملی گراں و بعد یہ خان بی کلات ءَ ایشی ءَ شری سرا برخورد کو گوں ملی گران و روشن فکران کلات ءَ اعظم خان صاحب۔ He even extended his cooperation to them on some occasion. انگہ ایشی ءَ بازیں جاہی ءَ ہمکاری کتہ گوں ایشاں۔ I still have a feeling، من انگت ہاں حس کناں، that in pursuing such a policy، یہ سیاست اختیار کنگا، میر احمد یار خان might have been motivated by reasons، میر احمد یار خان بلکیں دلیل وتی بیتگن، other than a genuine commitment، وتی دلیل خاصیں بیتگن، نہ کہ آئی دلی خواہش ببن، یعنی واقعاً یہ چیز بلوٹی کہ بلوچ نیشنلزم برزا، بلکہ آئی دلائل خاصی آئی بیتن۔ من میر غوث بزنجو یہ دعوی حس کناں to the nationalist cause۔ بجائے ایشی کہ آئی نیشنلزم واسطہ چی ببی، آئی وتی دلیل بیتن، دلیل نی چیزاں چی ہیں۔ The Khan, after all, wouldn't have liked a situation in which the Sardars backed by the British. گوشی، ہاں، دلائل نیشن گوشگے۔ گوشی دلیل یہ بیت کنن کہ خان صاحب ضرور یہ واش نبی کہ سردار، برطانیہ سرداراں حمایت بکن، wielded overriding power at the expense of his paramountcy as the ruler of Kalat. گوشی یہ مزہ نداتا خان صاحب کہ سردار برطانیہ حمایت شان بکن تو یہ پدا آئی واجہی یا ساہگ چہرہ بیا آئی واجہی کہ ملوچ تحت الشعاع قرار بگری۔ نی بخاطر ہمیشہ کم کہ چو ملی گرا حمایت کتن کہ سرداران ہم مخالف بیتن ملی گرا نا۔ نی مزہ یاد کہ خان صاحب۔ Thanks to the nationalist spirit aroused by KSNP، حزب ملی کلاتا، آئی نیشنلسٹیں کاراں، the people in general، مردم ترکولی، had begun to show their dislike for the Sardars and the British. مردماں نادوستی سردارانی گو برطانیہ ہوریگا شروع کتگ۔ سپاس تو دے چی حزب کاراں۔ وی نوکیں حاکم ہاں، خان صاحب نوکیں کاتکا، اعظم خان۔ ایشی ہاں فیوریبل، ایشی ہاں ملی گران کمک کتا۔ حزباں تلاش آیا بر علیہ سرداران قبائل و برطانیہ۔ خلاصہ مہلوک بد آیگ شروع بیشانی۔ The Khan might have seen in it his best chance to undercut both these rival centers of power and recover some of his already eroded authority. ہاں، نی من سمجھائے گئے۔ گوشی خان صاحب معمولاً فکر یہ دا با کتا کہ بیت کنت کہ یہ ملی گرا کہ یعنی چیز بیت کنت سرداران خلاف و برطانیہ خلاف، یہ دوینا کمزور بکنن و من کہ به عنوان خان آف خانانو، من ہمی درمیان و تو، من چست باں۔ یہ دوئیں منی رقیب کہ ہم برطانیہ حکومت ہیں، ہم یہ سردار من دل سیاہ کتا، یہ و دوئینان خلاف چست ہیں ملی گرا۔ من کار و کار ندارا، من آیا عزت کنن، سمبل حکومت بلوچستان۔ آ بلے ضعیف باں دوئیں طرف، من اندا چست باں۔ بتکن یہ دابا سردار خان صاحب ہمے رنگیں فکر بکن، میر گوھر بخش کہ آئی کمیں ریکاور، کمل کہ چہ وتی برباد رپتگیں قدرتا بتکن ہمے recover some of his already eroded authority، از کم کہ چہ وتی از دست رپتگیں طاقتا گوں یہ طریقہ بہ دست بیاری، نوکیں سیاستا۔ By allowing the KSNP، با اجازہ دادن بہ حزب ملی بلوچستان کلات، to strengthen and consolidate its position، با اجازہ دادن کہ بہ حزب KSNP و تقویت آئیگا کمکے وتی پوزیشن کنسولیڈیٹ بکن، یعنی کہ مضبوط بکن۔ He would on the one hand achieve that objective، یہ خان صاحبہ یہ ہدف ہاں رستگت وتیگا، and on the other also win some popularity among his people۔ یا دیمی سردار و برطانیہ چیز ضعیف بیتگ تن تو طاقت گیش بیتگ، و دگہ نیمگے بلوچستان عوام ہاں کہ انی نی سردارانی گو برطانیہ خلاف چست بیتگ تن، اشاں خان صاحب دوستی شروع کتگ ات۔ خان صاحبہ گڑا نی ہمے خاطرہ ملی گرا میر غوث بخش بزنجو صاحب گوشی منی دلا گڑا یہ نوکیں سیاست اتخاذ کو کہ ملی گرا کمک کو۔ اول من کم نفہم، نی سرپد تاں۔ The KSNP، حزب ملی بلوچستان، کہ خان کلات honeymoon was, however, not to last long. گوشی وجہ اشیا بلے یہ ما اصل خان کلات ہے گا و حزب ملی بلوچستان ہے گا دیرا نداشت۔ یہ ما اصل اشانی شریں وت براتی و سنگتی اشانگا بلے دیرا نداشت۔ کدی ہلاس be? In an emergency meeting held at Sibi, یک ایمرجنسی ملاقات یا سبی توکا on 15 March 1931، 1939، 15 مارچ، the working committee of KSNP drew up a charter of demands. واجہ حزبا حزب ناسیونالیسٹ بلوچ ءَ یک چارٹر آف ڈیمانڈز آرت، یک درخواست لمبا چوڑائیں دیمی دات واجہ۔ یہ نی چی ایں؟ It included the demand, اشان توکا یہ درخواست شامل ات، for employing locals as department heads. گوشتی باید محلی بومی مردم، ہر جا کہ مثلاً ادارے ہا، ادارہانی کار رئیس باید بومی بباں۔ یہ یکے چمی درخواستان ات کہ خان صاحب مزہ ندات۔ Local as department heads, ministers, deputy ministers, and on all other important posts, including the Prime Minister's post. It called for the abolition of Bijar tax. گوشی واجہ گوشتے کہ تمام مشاغل چہ جہلا بگر تا کہ نخست وزیریا، یہ واجہ درو باید ہم مردمان ببن کہ ملکی گن۔ و بجار ٹیکس، ٹیکس ہستا نام تی بجار، بیگار یا بجار، بجار منی، بجار ٹیکس ہم چست کنگ ببی۔ بیگار نہ، بجار۔ بجار مالیات اش گے بنام بجار۔ ہر وقت مثلا کاری اش کف سیر سانگ وزا چیے بجار ہم ٹیکس۔ پیسہ می گاز وش گوستن ہم کتاب تو ما توضیح دات۔ گوشتی پنچ دانہ ہمیں چیز سرداران ہست منبع درآمد، یک چم بجار ات، یکی بیگار ات، یکی فلان ات۔ گوشتی بجار ٹیکس چست بکن۔ یہ خان صاحب یہ دوئیں چیز مزہ ندات۔ اشانی ہانی مون ہمدا ہلاس بئیگی گت تقریباً۔ The party appealed to the people to participate in meetings and demonstrations to press. گوشی پارٹی ءَ واجہ اپیل کو، مردمان چہ لوٹک بیان بہر بزیرن، ہر جا کہ دیوانی ہست و ہر جا کہ تظاہراتی ہا بر علیہ برطانیہ، بر علیہ سرداران، بر وتی واہگاں جار بجنن۔ It opened the campaign by organizing a rally in Dadar. ڈاڈر، ڈاڈر۔ گوشی واجہ ایشی وت کمپین شروع کو، سازماندہی پر راہپیمائی ڈاڈر توکا۔ سبی و ڈاڈر نوشن۔ In the Kachi district, district کچی ءَ ڈاڈر توکا وتی راہپیمائی شروع کو اولی نسبہ۔ The size of the rally surprised even its organizers. گوشی ہمے قدر مزن یہ راہپیمائی زہرشانی کالو واجہ میرداد شاہ صاحب ءَ یہ زہرشانی ہمے قدر مزن ءَ۔ گوشی واجہ ایشی سازمان دہندہ وت ہاں حیران منتاں، حزب مردم چون مزن ءَ۔ So massive was the public participation. ہمے رنگیں مزنیں واجہ زہرشانی یہ وت۔ The state administration was stunned. حکومتی چی مشینری و اصلاً سنگ سیاہ بی، سٹنڈ بی، مبہوت بی، حیران منت۔ It promptly sprung into action. نی دگہ راہ ندی، دور کو من ایکشن چہ زیرگا چست کناں، برخلاف ایکشن زیرینی مرد۔ The office bearers of KSNP, along with a number of leading members, were arrested. Action چی ایں مردے؟ واجہ ہر کسے کہ دفتردار ات یہ حزب ایشی گپتن تو بازیں دگہ لیڈرے حزب و ممبرے گپت و جیل کتن۔ These arrests notwithstanding, the fact was that KSNP had already made its mark on the political arena of Kalat, Balochistan. بلے یہ گرفتاریاں گوشی بازیں ہچ رنگیں آ رنگیں تاثیر نیست، پرچے کہ حزب KSNP ءَ پیش چہ ایشی ءَ وتی اثر ایر کرتگ ات بلوچستان ءِ سیاسی نقشہ ءِ تہا۔ Shrewd as he was, the Khan made a masterly move in a bid to stem the incoming tide. واجہ خان صاحب ءَ گوشی، پدا نی بہرحال اقدام مرد کنیگ ءَ نوکیں وتی دومی اسٹیپ چست کو۔ He took over the prime ministership and kept it with him for a short while before appointing Mirza Sher Muhammad Khan. نخست وزیر، وزیر اعظم یان چست کت و وتی دستی کو، وزیر اعظمی قدرت پہ یک مدتیا۔ And kept it with him for a short while before، پیش ایشیا کہ میرزا شیر محمد شہ دوارگ نخست وزیر بکن، گوں وتی جندی داشتن اختیارات۔ این لوٹتی بچکو حکومت تقریباً تو کہ ایمرجنسی ٹائپ لگائینت خان صاحب۔ A trusted old loyalist of Khanate. یہ میر شیر محمد صاحب کہ رند نخست وزیر کو گڑا مدت کرن، یک وفاداریں مردے ات خان صاحب ءِ۔ As the new prime minister، نوکیں prime minister. In a follow-up action, he not only ordered the release of the KSNP leader but Mir Abdul Aziz Kurd. گڑا رندا دیمترا آرڈر دات ہمے نخست وزیر ءَ یا خان صاحب ءَ کہ میر عبدالعزیز کرد و آدگہ رہبر KSNP ءِ، حزب ملی بلوچستان ءِ، آزاد بنت۔ Some other prominent activists of the party were given important positions in the administration of the state. با تعجب میر غوث بخش صاحب گوشی، ویلش داتنت و لہتے چہ اصلی ممبراں اساسی شغلش اندا کلات اداری کارروائیاں توکا اساسی شغلش داتن۔ The Khan had reason to feel pleased at the new turn of events. خان صاحب نوکیں حالات چہ مطمئن ات و خوشحال ات۔ He now had his man as prime minister. نی آئی وتی مرد شریں وفاداریں بہ عنوان نخست وزیر ہست ات، through whom he could have a tighter grip on the governance of the state. نی گوں یہ نوکیں وفاداریں نخست وزیر ءَ آئی ءَ یک مضبوطیں گرفتے و حاکمیت ءَ بلوچستان ءَ گا بیتگ ءَ کلات ءَ گا۔ گھنٹہ گوستہ نہ گوستہ اقبال صاحب؟ اگ گوست تو نال دے۔ گوستہ نہ وہ۔ اقبال دے نہیں، گھنٹہ ہلاس ہے۔ بلے ہمشی نزدیک خیر، واجہ چندن۔ مچینی بلے 5 دقیقہ گیشتر نہیں، اگر کامل نہیں، 5 چو گیشتر نہیں است۔ ساعتی پورا نہیں انگا؟ من دقیق آ ٹیم نچارش ہاں۔ تو شروع کو، بلے ہمیں ٹیم ءَ، این 9، ہمیں 9:30 نزدیک ءَ، ہمیں حدودان ءَ۔ 5 دقیقہ چیا گیشتر نہیں ٹیپ مثلاً کنگا اگہ ساعت باز دیگہ ٹیم پاش کپتا بی، 5 دقیقہ گیشتر نیست۔ ہاں، اوکے۔ خب، یہ پاراگراف دیگہ بنا۔ However, it was soon proved that the Khan's born again affection and sympathy for KSNP was only skin deep and was dictated by expediency. The Sardars and the British political agent were rattled by the pace and sweep of these new. اقبال، اقبال صاحب، گھنٹہ گوستہ نہ گوستہ؟ گوستہ گڑا ہمدا بند کنیں۔ No, no, just go for another 10 minutes. Okay, sure. گوشے ہرچند کہ وجہ وہدا پیش داشت، زیزیتا پیش دار بی، پدر بی کہ یہ خان صاحب ءِ یہ دوستی گوں حزبا، یہ سمپتھی کمکے چو گوشے نمائشی ات و حالات تقاضا ات، دلی نہ ات۔ Sardars and the British political agent were rattled by the pace and sweep of these new developments. و ہمیں، بلے ہمیں کملکیں چیا ہاں سردار و برطانیائی ایجنٹ میجنٹ دروچ پریشان بوت۔ Sardar had forewarned them of what they expect in the coming month. آ ڈاڈر ءِ راہپیمائی ءَ یہ انچو کتگ اتاں، سک پریشان کتگ اتاں۔ گوشتی بر چے بی آدگہ آیوکیں ماہ کہ بیاں بر چے اتفاقے بکپی۔ If brakes were not applied in time and the nationalist surge. گوشتی اگر ما پہ وہد بریک مجنیں یہ ناسیونالیستی کاراں شانگا باریں یہ چہ رخے چہ رنگے اختیار بکناں۔ The KSNP shouldn't be allowed to grow to unmanageable proportions. گوشتی حزب ملی بلوچستان ایشی باید نہ ایں کہ ما ایشی اجازت بدیں کہ بے قاعدہ مزن ببی، انچو ببی کہ مینیج کنگ مبی، یعنی انچو مزن ببی، ایشی باید کنٹرول ببی۔ برطانیہ ءِ بررسی، اسسمنٹ ات۔ The Khan of Kalat, Khan Kalat, having achieved his immediate objectives of reasserting himself. Khan کلات ءَ وتی یہ گوانڈیں آبجیکٹیو، اہداف کہ ہستاں، اشاں کہ رسیت، was also in no mood to let the KSNP have a field day. وہدے کہ گوانڈیں مچیاں وتی اہدافاں رستگ، نی ہاں دگہ موڈ نیست کہ پدا کمک بکن حزب ناسیونالیست ہم روشن فکرانی چد گیشتر موڈ توکا نیا کہ اشاں کمک بکن۔ وتی ہدف رستگ، نخست وزیر وتی نندینتگ ات وغیرہ وغیرہ۔ He knew that sooner or later, خان صاحب زان کہ زیت ببی یا دیر، it would pose a potential challenge and cut him to size. زانتے کہ دیر بی زیت بی، یہ اگر یہ چول بیائیں منا چون چونڈ کناں۔ So, the troika of three stakeholders, Khan of Kalat, Sardars and the British political agent, came to a tacit understanding. گوشی گڑا ہمے رنگی ات کہ سئیں واجہ مثلث قدرت، خان کلات، سردار و برطانیہ حکومت، یہ واجہ آتکاں پہ یک تفاقیا، یک اتفاقی ہبرے رستاں، متحد بیت۔ اتفاق نیچی، plots began to be hatched to curb the KSNP. مقصد نی ہمے بی کہ واجہ KSNP گڈگیر کنگ بی، واجہ کرب کنگ be. The opportunity which the above mentioned, فرصت ہائی کہ ما برزا گوشتنت، Troika was looking for arrived. گوشی فرصت ہائی کہ ما برزا زیگا، ٹرائیکا یہ سئیں طاقتاں جولائی 1939 ملت۔ فرصت چیا؟ The occasion was the annual conference of KSNP. سالانہ جلسہ ات حزب ملی بلوچستان 1939۔ The venue this time was the town of Mastung. یہ رندا قرار مستونگ شہر توکا یہ ببیت یہ تظاہرات۔ Where the British political agent had his headquarters. ہمودا وت کہ بلوچاں کہ برطانیہ ایجنٹ ہیں، ہمودا نندوک ات مدام۔ The conference was scheduled to be held on 5 to 7 July 1939. کانفرنس قرار ات کہ 5 تا 7 جولائی 1939 ہمودا ببی مستونگ شہر۔ It was at this point that I was to enter the world of politics. یہ ہمے وہد انت کہ من یعنی غوث بخش بزنجو سیاست توکا دور کناں۔ ہمے مستونگا، ہمے شہرا من غوث بخش بزنجو کپ کناں سیاستا۔ It was at this point that I, me Ghaus Bakhsh Bizenjo, was to enter the world of politics. My personal life was to merge with the political life of my compatriots in Balochistan and my future with theirs. منی ذاتی زندگی قرار ات گوں منی سنگتاں بلوچستان ملی گرایاں ہوار ببیت و آوانی گوں منا برائے آیوکیں روچاں کہ بیاینت۔ منی غوث بخش بزنجو ہمے مستونگ کانفرنس ءَ سیاسی ءَ دخل با، نی چد بعد نی وتی گپاں جاں کہ چہ نقشی وتاری ہستیں۔ جی منتوار واجہ۔ بندے۔